ناظرین دلچسپ اور حیران کن خبر کے لیے چلتے ہیں عزیزی کی طرف۔ ناظرین آج نیوز جیمز بانڈ 0092 جو خبر لے کے آیا ہے وہ سن کے آپ میں سے کچھ لوگ یہ ضرور کہیں گے کہ جیمز بانڈ تیرا پھیٹے منہ۔ بات اس طرح کی ہے نا۔ اچھا کیا ہوا؟ خبر ہی ایسی ہے۔ اب ہے میں کیا کروں، ہے یار آپ نہ سنائیں، ہم کہنا نہیں چاہتے، پلیز آپ نہ سنائیں۔ نہیں تو آپ نہ کہیں نا، خبر تو میں نے سنانی ہے اور میں دنیا ٹی وی پہ کوئی خبر نامہ سنانے کے لیے تو پرتی نہیں ہوا۔ آئی خبر رہنے دے، غزل سنا دے۔ بھائی جی مجھے مزاحیہ خبر سنانے کے لیے پرتی کیا گیا، اس لیے میں سنا رہا ہوں، خبر مزاحیہ ہی ہے۔ اچھا مگر جو سیریس انداز کے لوگ ہیں گوری ٹیپ، وہ کہہ سکتے ہیں کہ جیمز بانڈ پھیٹے منہ۔ تم خبر سناؤ یار۔ لو جی خبر ہے کہ اسپین میں 500 یورو لے کر شادی تڑوانے والا شخص راتوں رات مشہور ہو گیا۔ شادی تڑوانے والا؟ جی ایک تکرانے والا ہوندا ہے نا، یہ تڑوان والا ہے۔ جیمز بانڈ بہت اچھے۔ کچھ لوگ ایسے بھی ہوں گے جو اس لڑکے کی سروسز چاہتے ہوں گے۔ بالکل۔ لو جی ارنیسٹو نامی اس بندے کی آفر ہے کہ اگر کوئی لڑکا یا لڑکی عین شادی والے دن بھی شادی نہیں کرنا چاہتے تو وہ اسے 500 یورو ادا کریں اور بے فکر ہو جائیں۔ وہ شادی کے رنگ میں ایسی بھنگ ڈالے گا کہ سب دیکھتے رہ جائیں گے۔ یار ویسے کیا فضول کاروبار ہے اس کا۔ میں کہتا ہوں جی کہ اس لڑکے نے اپنی ایک ویڈیو بنا کے نا تو سوشل میڈیا پہ پھینکی ہے۔ اچھا اس طرح جس طرح ایک دوست دوسرے والے سگریٹاں دی ڈبی نہیں پھینکدا۔ دوبارہ پھینک کے دکھا۔ یہ اس طرح انہوں نے سوشل میڈیا پہ اپنی ایک ویڈیو پھینکی ہے۔ اچھا تو لالا لالا ہو گئی ہے یورپ میں، اس کی جے جے کار ہو گئی ہے، لوگ اس کو ڈسکس کرنا شروع ہو گئے ہیں۔ یہ تو یہ کرتا کیا ہے بھائی؟ یار کرتا یہ ہے کہ جو بندہ بیچارہ شادی کے چکر میں پھنس گیا ہے، کچھ ہوتے ہیں نا جو لارا لپا لا کے تو لڑکی کو کتنی دیر بوائے فرینڈ گرل فرینڈ کے طور پہ زندگی گزارتے ہیں یورپ میں، اور پھر چاہ رہے ہوتے ہیں کہ ہن گل موکی جائے مگر شرمندگی سے نہیں مکاتے اور شادی کر لیتے ہیں۔ وہ اس کو ہائر کرتے ہیں، 500 یورو دیتے ہیں، یہ بھائی صاحب 500 یورو لیتے ہیں اور شادی پہ پہنچ جاتے ہیں اور پری جنج دے وچ وڑ کے کہہ دیندا ہے دس بارات کانٹ گو، یہ جنج نہیں جا سکتی۔ اگوں پیو کہہ رہے تھے واٹ وے، ظاہر ہے انگریزی انگریزی میں پوچھتے ہوں گے، یہ کہہ دیتا ہے کہ یہ تو میری گرل فرینڈ ہے، اس طرح کا کوئی چکر چلا دیتا ہے۔ تو براتی ہے پھر اس کو مارتے نہیں؟ نہیں نہیں بھائی جی، گوروں میں یہ نہیں ہوتا، گورے یہ کہہ دیتے ہیں کہ اوکے اٹس یور، اپنی جانج لے کے چلے جاتے ہیں، باہر نکل کے اپنے سامان سمون اپنی بس کی چھت چڑھن لگ پے، یہ پھر 500 یورو گن رہا ہوں تو کڑی اتنے سیاپا کر رہی ہوں۔ عزیزی بھائی جان، یہ کھانا کھلنے سے پہلے آتا ہے یا کھانا کھانے کے بعد آتا ہے؟ کیوں جی، اسے نہ کوئی لڑکی کا فکر ہے، نہ کوئی جہیز بری کا فکر ہے، نہ کوئی برات کے خرچے کا فکر ہے، اسے صرف یہ ہے کہ روٹی اسی کھا لیے تو پھر پاویں وہ آ جائے۔ عزیزی یہ جو انیسٹو ہے
ये जो शादियां तोड़वाता है ये कालों की शादियों में भी जाता है। जाहिर है यार, जो 500 यूरो देता होगा उसकी शादी में पहुंच जाता होगा। इसको मना करो यार, कालों की शादी तो पहले बड़ी मुश्किल होती है। ओ भाई जी, आप लोकल देसी काले हैं, आपको ये डर लग रहा है। उधर जो काले हैं वो तो फेवरेट काले होते हैं, ये इधर होते हैं। काला लाड़ा वेख के कोलों को माई कह दें, हाँ नहीं तुम तो कुड़ी डो भी छड़ी। उधर तो जिसका काले के साथ रिश्ता हो जाए तो सारे कहते हैं को गुड, व्हाट अ स्मार्ट लाड़ा। वैसे माफ करना अजीजी, ये अर्नेस्टो वाकई उल्लू के पट्ठों वाला काम कर रहा है। सही बात है, मगर ये देखो ना कि ये जो 500 यूरो लेके काम कर रहा है, इधर पाकिस्तान में कई लोग ये काम फ्री में कर देते हैं। हाँ हाँ, साढ़े महल्ले में है एक दीना हजाम। अच्छा, चाय के कप पे ये काम कर देता है। लो हो, ढिला जी जाके कहीं जाके तू ही कितने फस गए हो। बस अगले एकदम सारे एक दूजे नवेंद ने कितने फस गए। इस मुंडे दे तो को ती रिश्ते टूटे जे। हाँ, ये तो चवलों का खच जे पूरा। तू ही कितने फस गए हो, तुहानू पता इन्हें वाल लू आए ने। ਸੱਤ ਅੱਠ ਸਾਲ ਪਹਿਲੇ ਮੈਂ ਵੇਖਿਆ ਸੀ, ਗੰਜਾ ਹੋ ਗਏ ਅਸੀਂ। ਮੈਂ ਤੇ ਇਹ ਵੀ ਸੁਣਿਆ ਕਿ ਐਵੇਂ ਕਹਿੰਦਾ ਮੈਂ ਬੀ ਏ ਕੀਤਾ, ਇਹਦੇ ਕੋਲ ਜਾਲੀ ਸਨਦ ਜੇ। ਔਰ ਅੱਲਾ ਝੂਠ ਨਾ ਬੁਲਾਵੇ, ਮੇਰਾ ਇੱਕ ਵਾਕਫ ਦੱਸ ਰਿਹਾ ਸੀ ਕਿ ਇਹ ਨਸ਼ਾ ਵੀ ਕਰਦਾ। ਐਵੇਂ 15 ਕੁ ਮਿੰਟ ਚੋਂ ਸਾਰਾ ਲਾੜਾ ਉਧੇੜ ਕੇ ਉੱਥੇ ਰੱਖ ਕੇ ਨਿਕਲ ਜਾ। ਅਜੀਜ਼ੀ ਭਾਈ ਜਾਨ, ਸ਼ਾਦੀ ਹੋ ਵੀ ਜਾਏ, ਜਾਂਦੀ ਜਾਂਦੀ ਮਾਈ ਕਹਿ ਦਿੰਦੀ ਹੈ ਆ ਜਦੋਂ ਦੀ ਤੁਹਾਡੇ ਘਰ ਆ ਨੂੰਹ ਰਾਣੀ ਆਈ ਹੈ, ਤੁਹਾਡੇ ਘਰ ਦਾ ਤਾਂ ਬੇੜਾ ਗਰਕ ਹੋ ਗਿਆ। ਔਰ ਨਹੀਂ ਵੀ ਹੁਆ ਹੋਤਾ ਤਾਂ ਉਹਨੂੰ ਕੋਈ ਲੱਗਣਾ ਸ਼ੁਰੂ ਹੋ ਜਾਂਦਾ। ਵੈਸੇ ਆਮਾ ਸਹੀ ਕਹਿ ਕੇ ਗਈ ਜੇ, ਤੁਹਾਨੂੰ ਪਤਾ ਜਦੋਂ ਦੀ ਇਹ ਕੁੜੀ ਆਈ ਹੈ ਪਿਛਲੀ ਕੰਧ ਬਹਿ ਗਈ। ਤੁਹਾਨੂੰ ਯਾਦ ਹੋ ਗਿਆ ਇਸ ਕੁੜੀ ਦੇ ਮੁਕਲਾਵੇ ਵਾਲੇ ਦਿਨ ਤਾਇਆ ਜੀ ਹਸਪਤਾਲ ਚ ਦਾਖਲ ਹੋਏ ਸਨ? ਉਹ ਤਾਇਆ ਸਿਗਰਟ ਪੀ ਪੀ ਕੇ ਹਾਰਟ ਅਟੈਕ ਕਰਾ ਬੈਠਾ, ਪਾ ਨੂੰਹ ਤੇ ਦਿੰਦੇ ਨੇ। ਸਹੀ ਬਾਤ ਹੈ। ਤੁਹਾਨੂੰ ਯਾਦ ਹੈ ਜਦੋਂ ਕੁੜੀ ਨੇ ਪਹਿਲਾ ਕਦਮ ਘਰ ਰੱਖਿਆ ਸੀ ਤੇ ਬੱਤੀ ਤੁਰ ਗਈ ਸੀ? ਆਹੋ, ਮੈਨੂੰ ਯਾਦ ਹੈ ਜਦੋਂ ਬੂਹੇ 'ਚ ਤੇਲ ਚੋਣ ਡਏ ਹਾਂ ਤੇ ਲਾਈਟ ਚਲੀ ਗਈ ਸੀ। ਤੇਲ ਬੂਹੇ 'ਚ ਚੋਇਆ ਕਿ ਬਿਜਲੀ ਦੇ ਮੀਟਰ 'ਚ ਚੋ? ਔਰ ਐਸੇ ਕਹਿ ਰਹੇ ਹੋਤੇ ਜੈਸੇ ਲਾਈਟ ਪਹਿਲੇ ਕਦੀ ਗਈ ਨਹੀਂ। ਹਾਂ ਯਾਦ ਆਇਆ, ਵਲੀਮੇ ਤੇ ਰੋਟੀ ਵੀ ਥੁੜ ਗਈ ਸੀ, ਬੜੀ ਹੋਏ ਤੋਂ ਹੀ ਹੋਈ ਸੀ, ਬੜੀ ਬਿਸਤੀ ਹੋਈ ਸੀ। ਤੁਸੀਂ ਰੋਟੀ ਦੀ ਗੱਲ ਕਰਦੇ ਹੋ, ਜਦੋਂ ਦਾ ਅਸੀਂ ਮੁੰਡਾ ਇਸ ਕੁੜੀ ਨਾਲ ਵਿਆਹਿਆ ਹੈ ਸਾਡੇ ਮੁੰਡੇ ਦੀ ਤੇ ਦੁਕਾਨ ਹੀ ਬੰਦ ਹੋ ਗਈ ਹੈ। ਬਈ ਜਦੋਂ ਦਾ ਵਿਆਹ ਹੋਇਆ ਮੁੰਡਾ ਹੁਣ ਦੁਕਾਨ ਖੋਲਦਾ ਹੀ ਨਹੀਂ ਤੇ ਉਹ ਬੰਦ ਹੀ ਹੋਣੀ ਸੀ। ਉਹਨੂੰ ਮੁੰਡੇ ਨੂੰ ਸਮਝਾਓ ਵਿਆਹ ਤੇਰਾ ਤਾਂ ਕੀਤਾ ਕਿ ਦੁਕਾਨ ਜ਼ਿਆਦਾ ਖੋਲੇ।